السلام علیکم جی، امید کرنا تسی سارے ول ہوسو۔ میں فرحان جاوید، تساں تکنے گئے ہو اپنا فیملی یوٹیوب چینل فرحان جاوید ولاگز۔ امید کرنا تسی سارے ول ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو تے اللہ پاک تساں کی اپنے حفظ و امان وچ رکھن۔ اک بہت ہی سوہنا جیا ویو جیہڑا کہ تساں میرے پچھے تک سکنے ہو، ماشاءاللہ۔ جاتلاں ہیڈ نے اپر کھڑا، تساں میرے پچھے نہر تک سکنے ہو، جہلم اپر نہر جیہڑی کہ منگلا ڈیم تے گزر کے آ رہی ہے۔ ماشاءاللہ، اج نا بہت اک پیارا ولاگ تساں نال شیئر کراں گے، جاتلاں توں لے کے میرپور تک ولاگ، ٹور بائی روڈ انشاءاللہ۔ تے اج نا ولاگ تساں بہت زیادہ پسند آسی۔ بہت سے بہن بھائی جنہاں نی ریکویسٹ آونی ہے تساں جاتلاں توں میرپور توڑی ولاگ بناؤ اور منگلا ڈیم تک مکمل ولاگ بناؤ۔ اے سارا ولاگ تساں واسطے ہے۔ تے انشاءاللہ تساں میری اج نی ویڈیو بہت زیادہ پسند آسی۔ امید کرنا تساں میری اج نی ویڈیو بہت زیادہ پسند آسی۔ تے ولاگ کی سٹارٹ کرنے توں پہلا ہمیشہ نی طرح ریکویسٹ ہے، چینل کی سبسکرائب کر لو تے ویڈیو کی زیادہ توں زیادہ تساں شیئر کریا کرو اپنے فرینڈز تے فیملی ممبر نال۔ تے میری ویڈیو کی لائک ضرور کریا کرو۔ اس توں علاوہ تساں نال اک ہور گل کرنی ہے کہ میرا اک ٹک ٹاک نا اکاؤنٹ ہے، جیہڑا کہ میں اس نے اپر وی ولاگ وغیرہ نی ویڈیو چاڑھنا تے لائیو وی اکثر آونا۔ اس نا ناں ہے جی مسٹر فرحان، اس کی وی تساں فالو کر لو تے ٹک ٹاک وی وزٹ کرو میری۔ تے ہن کرنے آں جی اج نا ولاگ سٹارٹ۔ چلو جی۔ اس وقت جی جاتلاں آلے پلے نے اپر میں داخل ہویا، نویں پلے نے اپر۔ روڈ جاتلاں نی طرف جا رہی ہے پل، اور بائیں جانب جی کھیت ہن، سبزیاں وغیرہ لگی ہونیاں ہن۔ ہر موسم وچ اس کھیت نے اپر ٹھیکے وغیرہ ہوئے ہونے ہن۔ تے جیہڑے کہ دائیں جانب نہر ہے، او وی تساں شو کروانے اساں۔ تساں تک سکنے ہو کہ اک جیہڑی نہر ہے منگلا ڈیم چوں بائیں طرف توں نکل کے آ رہی ہے، اور جہلم اپر نہر اس پل نے تھلیوں گزر کے جا رہی ہے، جہلم نی سائیڈ ہے، بائیں جانب تساں نظر آ رہی ہوسی۔ تساں تک سکنے ہو، اے نہر گزر کے آ رہی ہے منگلا ڈیم چوں، اور میری دائیں طرف گزر کے جا رہی ہے جہلم نی طرف۔ اور اج نا جیہڑا ولاگ ہے اساں نا، انشاءاللہ تساں بہت زیادہ پسند آسی۔ پل نے اپر وی کافی زیادہ ٹریفک ہونی ہے، اور اگے ٹریفک آلے وی کھڑے ہن جی۔ اس وقت جی میں جاتلاں بازار نے اندر انٹر ہوئے ہاں تے میرپور آلی روڈ نے طرف چل پڑے ہاں اساں۔ تساں تک سکنے جاتلاں بازار ہے، اور جاتلاں بازار جی، الخالق ہوٹل جیہڑا کہ بہت ہی فیمس اک ہوٹل ہے، ریسٹورنٹ تساں نظر آ رہے ہوسی سامنے، ماشاءاللہ الخالق ہوٹل ہے، ساری بلڈنگ الخالق نی ہے۔ اور الخالق نے نال جی ہے پچھے الخالق نا میرج ہال وی ہے، تساں نظر آ رہے ہوسی۔ روڈ نے اپر جی بس کھڑی ہے، ماشاءاللہ بہت ہی پیاری بس، سکول آلی بس کھڑی ہے۔ تے روڈ نے اپر جی شاپاں وغیرہ وی ہن، گڈیاں ٹھیک کرنے آلیاں، بائیک ٹھیک کرنے آلیاں۔ اور اس توں لاسٹ اپر جی جاتلاں بازار لاسٹ نے اپر جی الشہباز ریسٹورنٹ ہوٹل ہے، تساں نظر آ رہے ہوسی سامنے، بہت ہی فیمس ہے اے وی جی جاتلاں، میرپور آزاد کشمیر نے اندر۔ اس توں علاوہ جی تساں نہر چیک کرانی ہے جیہڑی کہ منگلا ڈیم چوں گزر کے آ رہی ہے۔ اے نہر جی منگلا ڈیم توں گزر کے آ رہی ہے، اگے وی دسیا جہلم اپر نہر نے جا کے وچ ملنی ہے، تساں نظر آ رہی ہوسی۔ اج نا جیہڑا ولاگ ہے، سپیشل ریکویسٹ آئی سی یو کے توں کہ تساں اج نا جیہڑا ولاگ ہے، جاتلاں توں لے کے میرپور توڑی بناؤ اور بائی روڈ مکمل ٹور اسیں۔ العباس آلیاں نا جی نیو اڈا تساں نظر آ رہے ہوسی، العباس ہوٹل۔ کھجوراں نے باغ تک سکنے جی، روڈ نے بائیں جانب نے باغ نے۔ اس توں علاوہ جھگڑیاں آلیاں نے ڈیرے جی، جاتلاں میرپور روڈ نے دائیں جانب جی تساں نظر آسن۔ اس وقت اساں جوڑیاں بازار نے اندر انٹر ہوئے ہاں، تے ہن اساں چلنے ہاں جی جوڑیاں بازار کی کراس کرنے ہاں۔ تے جوڑیاں بازار وی ماشاءاللہ بہت ہی بڑا بازار ہے، تساں تک سکنے ہو ریڑھی لگی ہے جی چپساں آلی سائیڈ تے۔ اس توں علاوہ جی جوڑیاں بازار نے اندر اساں اکثر ولاگ وغیرہ بنائے۔ سبزی نی دکان ہے ماشاءاللہ بہت ہی پیاری، رکشے کھڑے ہن، ٹریکٹر ٹرالی آ رہے ہیں سامنے توں گزر کے، تے موسم وی بہت ہی پیارا ہے اج نا۔ جوڑیاں بازار نے اندر جی بہت ہی پیاری اک مسجد ہے جیہڑی کہ میرے دائیں جانب اگے تساں نظر آ رہی ہوسی، ماشاءاللہ کافی پیاری مسجد ہے اور کافی بڑی مسجد ہے۔ جے جوڑیاں بازار نے اندر میڈیکل سٹوراں نی کافی زیادہ تعداد ہے، جیہڑی کہ تساں نظر آئی ہوسی۔ بازار نے اندر پٹھیاں نی گڈی فل ہوئی کھڑی ہے، جیہڑی کہ جانوراں واسطے چارہ لے کے جا رہے نے۔ اتھے چارہ وی مل جانا ہے۔ ٹائلاں نی کافی بڑی شاپ ہے دائیں جانب۔ تے اگے چلنے آں جی، جوڑیاں بازار نے اندر اک پٹرول پمپ وی ہے دائیں جانب، بائیں جانب، او وی تساں جا کے اساں چیک کروانے آں۔ تے کافی بڑا یہ بنگلہ سی اک جی، تساں نظر آ گیا ہوسی۔ اگے شاپاں وغیرہ بنی ہن، کافی بڑا بازار ہے جی جوڑیاں بازار وی، تساں تک سکنے ہو۔ جوڑیاں بازار نے اندر جی رینٹ اے کار سی، اس توں اگے اے جی پمپ ہے جیہڑا کہ تساں اگے دسیا ہے، بہت ہی بڑا پمپ ہے۔ اور جوڑیاں بازار وی ختم ہو گیا جی، تساں تک سکنے ہو۔ لاسٹ مارکیٹ ہے، اے رینٹ اے کار ہے، تساں تک سکنے ہو۔ جوڑیاں بازار نا جی بہت جلد اساں ڈرون نال وی اک ولاگ انشاءاللہ بناساں اور بنا کے تساں نال شیئر کرساں انشاءاللہ۔ جوڑیاں بازار کی مکمل ڈرون نے وچ اساں کور کرساں۔ تے روڈ نے اپر چھاں ہے جی، تساں تک سکنے ہو روڈ نے سائیڈ تے درخت لگے ہن، ماشاءاللہ بہت ہی پیاری چھاں سی۔ تے اگے جی تساں تک سکنے ہو جوڑیاں بازار نے لاسٹ اپر اک سروس سٹیشن ہے۔ اتھے اکثر اساں بائیک وغیرہ صاف کروانے آں، اپنی سروس کروانے آں گاڑیاں نی، تساں تک سکنے ہو۔ ہن اساں چلنے آں جی اگے میرپور آلی روڈ نے اپر۔ روڈ نے دائیں جانب جی تساں چھوٹا جہا اک ہوٹل نظر آ رہیا ہوسی ماشاءاللہ۔ تے اگے تساں سانگ موڑ اگے کری گراں ہے کہ جیڑا کہ میری دائیں جانب روڈ جانی ہے، نظر آ رہیا ہوسی تساں، اے سانگ موڑ اگے کری گراں ہے۔ تے اس نی وی اساں ریکویسٹ آئی سی ویڈیو نی جی، اس نی وی انشاءاللہ بہت جلد اساں ویڈیو بناساں۔ روڈ نے دائیں جانب جی کوٹ ویلیج ہے، تساں نظر آ رہیا ہوسی۔ اے ساری تھلے جیڑے ایریا کوٹ ویلیج نے، تساں نظر آ رہی ہوسی۔ ماشاءاللہ کوٹ ویلیج نے۔ اس مارکیٹ نے اندر کافی بڑیاں شاپاں، بلڈنگاں اور اے مسجد جیڑی کہ پچھے جے شہید ہو گئی سی، اس کی بہت ہی پیارے انداز وچ دوبارہ بنایا گیا۔ کافی زیادہ خرچہ کر کے اس کی بہت بڑے رقبے تے بنایا گیا، تساں تک سکنے ہو۔ تے اے تھلے فیکٹری ہے جی، تساں نظر آ رہی ہوسی۔ اس تو علاوہ اس مارکیٹ بازار نے اندر کافی زیادہ دکاناں، شاپاں، بلڈنگاں اور رینٹ اے کار بھی موجود ہے۔ اس تو علاوہ پولیس نی چوکی بھی موجود ہے اس بازار نے شروع۔ مسٹ یونیورسٹی نے چھوٹا جہا ایک ڈپارٹمنٹ بنایا گیا اور اندر بھی اساں گئے ساں، کافی بڑے رقبے دا بنایا گیا۔ اور تساں بورڈ نظر آ رہے ہوسن مسٹ یونیورسٹی اور کوٹ نا چھوٹی جی دربار ہے نظر آ رہی ہے۔ اس وقت جی اساں جس جگہ تے موجود ہیں، اے دی کوٹ، دی کوٹ نا کافی بڑا رقبہ ہے جی، مسجد بھی ہے اندر تساں نظر آ رہی ہوسی۔ باہر جی فلٹر لگے ہے پانی آلا، سامنے ماشاءاللہ کافی بڑے رقبے تے کوٹ نا جیڑا کہ ایریا کور کیتا۔ اس وقت جی میں خالق آباد چڑھائی نے اپر چڑھ آیا تے سبزی نی چھوٹی جی دکان ہے اور املی نا شربت بھی لگیا ہے سائیڈ تے دائیں بائیں جانب۔ اور اے جیڑی مسجد اسی بائیں جانب نظر آ رہی ہے، کافی سالاں تو بن رہی ہے لیکن اجے تک کمپلیٹ نہیں ہوئی۔ اس نی وجہ کیا ہے کوئی پتہ نہیں، لیکن کافی بڑی مسجد ہے اور اجے توڑی زیر تعمیر ہے۔ اس تو علاوہ جی اساں چلے ہاں ہن کیڑے شہر نی طرف؟ خالق آباد نی طرف۔ اور خالق آباد بھی جانیا جانیا میرپور نے رستے وچ آونا ہے، اور اس نا بھی اساں پچھے جے اک ولاگ بنایا ہے۔ جس بندے بھی خالق آباد نا، جس میرے بہن بھائی خالق آباد نا ولاگ اجے توڑی نہیں تکیا، اگر تساں خالق آباد نا ولاگ بنوانا چاہنے ہو تو او ولاگ تک لو تسیں، اس وچ اپنا گھر، اپنا گراں، اپنی زمین، ہر چیز تسیں نظر آ جاسی انشاءاللہ۔ اساں کافی بڑا ولاگ بنایا ڈرون نال کور کر کے۔ عقاب سکول ہے جی نابینا بچیاں واسطے، تساں تک نظر آ سکنے ہیں۔ کافی بھی بڑا سکول ہے جی، جڑا کہ نابینا اطفال واسطے بنایا گیا ہے۔ Thank you.